یاور خستن دعا سرود خنن رهبرری در مایه جبین نو بردن. داوود غزل درباره او وقتی داوود شاول پنجه بگرخت غار درون. ای خدا مرا رحم بکن چون کی تر پناه بوردم. تی بالان سایه دیمه جیر پناه گیرم کی ابلا می جده وره. او متعال خدا ورجا دعا کنم، او خدا که تمام می احتیاجان اجابت کنی. اون آسمان جه می دعای بیشتنوسته مرا نجات دهه به می دشمن شکست دهه. خدا جخو محبت و وفا میره کم ننی. وحشی آدمان شیر منستن مرا دوره کدد. وشن گازن هچی نیزه و تیر منه و وشن زوان شمشیر منستن تیجی سه و وینه. ای خدا دی شکوه و جلال آسمان جه بزرگتر به منه و تمام دنیا رو تی بزرگی آشکاره به. می دشمنن میره دام پا نکدد که مرا گرفتار کند و من قرصه بار جیر فچو مستم. وشن میره سر چا بکندد ولی خودشن اونمیم بکفتد. ای خدا من می روحیه نبختم و می اعتماد جدست ندم. من سرود خانم به تر ستایش کنم. ای می جان خواب جویریز، ای می اود و بربت شیمی صدا بیرون به یکی صوب دم خواب جویری زنیم. ای خدا مردم مینتره شکر کنم و قومان مینتره ستایش کنم چون که تی محبت پیلگی تو مامی نره. ای خدا دی شکوه و جلال آسمانان جه بزرگتر به منه و تمام دنیا رو تی بزرگی آشکاره.